ہاں دوستو ہم کلام۔ شروع۔ پاک اللہ دے ناں نال کر تے تساں نال تھیندا پیاں ہم کلام۔ ایں محفل دے مہمان ذیشان سارے، ایں محفل دے مہمان ذیشان سارے، اتے صاحب شام ذی احتشام۔ شروع پاک اللہ دے ناں نال کر تے تساں نال ہاں دوستو ہم کلام۔ ایں محفل دے مہمان ذیشان سارے اتے صاحب شام۔ بھئی دا تاں میں پڑھدا ہوناں صدر، ہݨ صدر میں آپ بݨیا ٻیٹھاں، ایں واسطے۔ ایں محفل دے مہمان ذیشان سارے اتے صاحب شام ذی احتشام۔ سبھے اہل مجلس، سبھے اہل مجلس مکرم معزز میݙے واسطے واجب الاحترام۔ اکھیندا ہاں میں سب تساں دوستاں کوں محبت بھریا مخلصانہ سلام۔ سبھے اہل مجلس معزز مکرم میݙے واسطے واجب الاحترام۔ اکھیندا ہاں میں سب تساں دوستاں کوں محبت بھریا مخلصانہ سلام۔ آ سحر تیرے واسطے شعر ہے۔ مبارک انہاں کوں میݙی طرفوں ہووے، ایں محفل دا کیتے جنہاں اہتمام۔ مبارک انہاں کوں میݙی طرفوں ہووے، ایں محفل دا کیتے جنہاں اہتمام۔ دعا ہے انہاں دوستاں کیتے، رکھے انہاں کوں خدا ہر گھڑی شاد کام۔ سجیندے رہن محفلاں نت ادب دیاں۔ سجیندے رہن محفلاں نت ادب دیاں۔ رہے نت سلامت اے سنگت تمام۔ دعا ہے انہاں دے ایں جذبے کوں مالک عطا چا کرے تا قیامت دوام۔ اور گزارش ایہا ہے ادب نال سارے ٻہو، کیوں جو ہے اے ادب دا مقام۔ گزارش ایہا ہے ادب نال سارے ٻہو، کیوں جو ہے اے ادب دا مقام۔ سݨو غور کر تے سݨاواں تساکوں میں جیڑھا وی مخفی لکھیناں کلام۔ میݙے شعر ہوندے نی مقصد توں خالی۔ میݙے شعر ہوندے نی مقصد توں خالی، سدا حق تے سچ دا ݙتے میں پیام۔ میݙے شعراں تے جے تساں غور کیتا تاں ݙیسن تساکوں اے فائدہ مدام۔ کریندا پیاں پیش لفظاں دے موتی۔ دادا صاحب آندی پیا وا۔ کریندا پیاں پیش لفظاں دے موتی، نہ پتھر سمجھ تے سٹائے چا تلے۔ اے نایاب گوہر ٻہوں قیمتی ہن، ونڄاہے انہاں کوں تساں ٻدھ تے پلے۔ سئیں ہوراں واسطے کجھ شعر میں لکھے ہن، صاحب دا حکم تھیندے۔ او تاں بادشاہ ہے، او تاں ہر موضوع تے دل چاہے جیویں دھرن رکھے۔ اساکوں وت محنت کجھ کرݨی پئے ڳئی۔ تے میں لکھے جو ہمیشہ جیویں نجیب نازش، ہمیشہ جیویں نجیب نازش، ہے انس تیݙا عجیب نازش۔ خلق وی آ سڳدا ہا، مگر انس دے معنی ڈھیر۔ ہمیشہ جیویں نجیب نازش، ہے انس تیݙا عجیب نازش۔ توں وسدیں جتنا پرے اساں توں، توں وسدیں جتنا پرے اساں توں، اتنی ہیں دل دے قریب نازش۔ ہمیشہ جیویں نجیب نازش، ہے انس تیݙا عجیب نازش۔ توں وسدیں جتنا پرے اساں توں، اتنی ہیں دل دے قریب نازش۔ توں ساݙے درداں دا دارو وی ہیں، توں ساݙے درداں دا دارو وی ہیں، تے ہیں ݙکھاں دا طبیب نازش۔ مقام تیکوں بلند ݙتے رب، ہے نیک تیݙا نصیب نازش۔ مقام تیکوں بلند ݙتے رب، ہے نیک تیݙا نصیب نازش۔ ادب کریندا ہے تیݙا ہر کوئی، ادب کریندا ہے تیݙا ہر کوئی، امیر ہے یا غریب نازش۔ رہن سڄݨ تیݙے سب سکھے نت، ہلاک بدخواہ رقیب نازش۔ رہن سڄݨ تیݙے سب سکھے نت، ہلاک بدخواہ رقیب نازش۔ اور سلام مخفی دا مخلصانہ قبول کر اے حبیب نازش۔ ہمیشہ جیویں نجیب نازش، ہے انس تیݙا عجیب نازش۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ اے سحر صاحب دے نذرانہ آئے، اے میں وی تہاݙے نال اتنے محفل دے وچ ہمت کیتے۔ راڳ لو، راڳ لو۔ راڳ لو، راڳ لو۔ کلھا بندہ ہے، کلھا بندہ ہے۔ دیکھ، تیرا انہیں قبول کیتے نا۔ قبول، قبول۔ ہاں، کریں گے۔ اچھا سئیں، ہݨ ݙوجھے پاسے آ ونڄو کجھ۔ جو ہجر والے پاسے کجھ نوجوان وی وچ ٻیٹھن، عدنان ارشد وی ٻیٹھے، ثمر سئیں وی ٻیٹھن، ہجر دے پٹھے ہوئے ڈھیر سارے۔ جو کتھوں اکھیاں چ وڑ ویندے تے کیڑھا راہ لڳدے۔ عرض کیتے استاد صاحب، جو ݙکھ ݙے ڳئیں ݙس کیا ݙکھ ہا۔ ایندے وچ میں اے کوشش کیتی ہے، جیڑھے لفظ توں شروع تھیوے، اتھائیں مصرع مکے۔ ہوں لفظ توں شروع تھیوے تے اتھائیں مکے۔ اے میں ہک اپݨے، اے مشکل پسندی ہے۔ ݙکھ ݙے ڳئیں، ݙس کیا ݙکھ ہاوی، ݙکھ ݙے تے جیڑھا ماری ݙکھ۔ ݙکھ ݙے ڳئیں، ݙس کیا ݙکھ ہاوی، ݙکھ ݙے تے جیڑھا ماری ݙکھ۔ ݙکھ ݙے تے ڳئیں ݙکھ مار کوئی، جیڑھے ݙے ڳئیں اتنے کاری۔ تے ݙکھ ݙے ڳئیں تاں ݙکھ نبھ ویسن، نئیں رہݨے عمراں ساری ݙکھ۔ ݙکھ ݙیوݨ مخفی بھل ویسیں، پئے پیش جݙاں ہک واری۔ ݙکھ ݙے ڳئیں ݙس کیا ݙکھ ہاوی، ݙکھ ݙے تے جیڑھا ماری ݙکھ۔ ݙکھ ݙے تے ڳئیں ݙکھ مار کوئی، جیڑھے ݙے ڳئیں اتنے کاری ݙکھ۔ ݙکھ ݙے ڳئیں تاں ݙکھ نبھ ویسن، نئیں رہݨے عمراں ساری ݙکھ۔ ݙکھ ݙیوݨ مخفی بھل ویسیں، پئے پیش جݙاں ہک واری ݙکھ۔ تے ݙوہڑا ݙیکھو جو میݙے دل نایاب دا ڈھول سڄݨ نوھی پاتا مُل اڄاں توں رسدیں۔ میݙے دل نایاب دا ڈھول سڄݨ نوھی پاتا مُل اڄاں توں رسدیں۔ اوئے میݙی خدمت گاری عمراں دی ڳئیں پل وچ بھل۔ بھل، اڄاں توں رسدیں۔ خوب ہے۔ تے جیڑھے سنگ مارے ہن تیں سنگ دل۔ جیڑھے سنگ مارے ہن تیں سنگ دل، میں سمجھن پھل، اڄاں توں رسدیں۔ توں خوش وسدا ہیں گھر اپݨے، ڳئے مخفی رل، اڄاں توں رسدیں۔ تے ہر قول وفا دا تروڑ ݙتی۔ اے اڄاں توں رسدیں دی ردیف ہے، کتاب تے چھاپیا ہا میں، دلنور بہشتی تے ہوندے سن 92 دے وچ۔ تے ایندے اتے 150 ݙوہڑا ہے، ہک ردیف دے اتے 150 ݙوہڑا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے استاد صاحب۔ او ہک بندے سوال کیتے، بابا سرائیکی تے انہاں کوں بݨائے وے کیا؟ ہاں۔ او پچھے، میں کہ یار، میں کوئی لکھ تے آوے، میں اونکوں منیساں، میݙا ریکارڈ تروڑے۔ ہاں، ہو ڳئے۔ میں ہک ردیف تے 150 ݙوہڑا لکھے، ہک ردیف تے میں 15 غزلاں لکھے، واہ، واہ، واہ۔ ہک قافیے تے اٹھ غزلاں لکھے، ہک شعر دے وچ چار اکھاݨ منظوم کیتے۔ واہ، واہ، واہ۔ سیف الملوک دا قصہ لکھے۔ واہ، واہ۔ ہر قول وفا دا تروڑ ݙتی، رکھی ظلم روا اڄاں توں رسدیں۔ ہر قول وفا دا تروڑ ݙتی، رکھی ظلم روا اڄاں توں رسدیں۔ تیݙے پیار دے وچ سکھ چین میݙا تھئے لوݨ سوا اڄاں توں رسدیں۔ تے میݙی سوچ کنوں ودھ کیتی ہے تیں ڈھول جفا اڄاں توں رسدیں۔ بے جرم ݙتی مخفی کوں سزا، ڳئی عمر وہا اڄاں توں رسدیں۔ کیا بات ہے مخفی صاحب، ݙوہڑا ݙیکھو اے وی جو ایں سال ولا میݙے نال سڄݨ نوھی عید کیتی۔ اڄاں توں رسدیں۔ واہ، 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 واہ۔ پچھلے وعدے تاں ڳئے کئی، ایں سال ول نواں زخم۔ ایں سال ولا میݙے نال سڄݨ نوھی عید کیتی، اڄاں توں رسدیں۔ اوئے بݨ کوڑا، کوڑے لوکاں دی تقلید کیتی، اڄاں توں رسدیں۔ تے میݙے حال تے ہک ݙینہہ ترس بھری نوھی دید کیتی، اڄاں توں رسدیں۔ ہتھ غیراں وچ ٻہہ مخفی تے تنقید کیتی، اڄاں توں رسدیں۔ اور ایں حوالے نال ہک غزل ہے جو کیا ݙسوں کیا کھٹیا ہے حیاتی دے وچ نال تیݙے سڄݨ لا تے یاری اساں۔ کیا ݙسوں کیا کھٹیا ہے حیاتی دے وچ نال تیݙے سڄݨ لا تے یاری اساں۔ سکھ ونڄا تے ہتھوں ݙکھ نبھائے ہن ٻہوں، تیݙی فرقت دے وچ عمر ساری۔ او میݨے سٹھݨے تیݙے خلق ݙیندی رہی۔ میݨے سٹھݨے تیݙے خلق ݙیندی رہی۔ مونجھ موذݨ وی من کوں مونجھیندی رہی۔ مونجھ موذݨ وی من کوں مونجھیندی رہی۔ تانگھ توݨے ترامݨ تپیندی رہی، تانگھ توݨے ترامݨ تپیندی رہی۔ ول وی بازی وفا دی نی ہاری اساں۔ کون ہے ساݙا جڳ وچ، پاݨی ہے تاں ݙیو۔ جا، جا، پاݨی۔ کون ہے ساݙا جڳ وچ ٻیا تیں بنا، تیݙا گھندے ہیں ناں ویندے ٹھر ساݙا ہاں۔ کون ہے ساݙا جڳ وچ ٻیا تیں بنا، تیݙا گھندے ہیں ناں ویندے ٹھر ساݙا ہاں۔ تیݙے ناں دی جو تسبیح پڑھدے ودوں، ورد رکھسوں ہمیشہ اے جاری اساں۔ پاݨی۔ سک سدا ساݙا سینہ سڑیندی رہی، یاد سانگاں سنگولے مریندی رہی۔ سک سدا ساݙا سینہ سڑیندی رہی، یاد سانگاں سنگولے مریندی رہی۔ سول صدمے سبھے سہہ تے ول وی سڄݨ، ناں تیݙے توں ریہے جند ہیں واری اساں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے مخفی صاحب۔ سبھے سہہ تے ول وی سڄݨ، ناں تیݙے توں ریہے جند ہیں واری اساں۔ شعر ݙیکھسو حضور، مہدی صاحب۔ او ساݙے کرلاٹ سݨ، وچھڑیاں کونجاں ہیسے، ساݙے کرلاٹ سݨ، وچھڑیاں کونجاں ہیسے، مونجھ تیݙی مونجھائے ماہی مونجھیاں ہیسے۔ ساݙے کرلاٹ سݨ وچھڑیاں کونجاں ہیسے، مونجھ تیݙی مونجھائے ماہی مونجھیاں ہیسے۔ وے ساکوں پاتی ہے چھک، ساکوں پاتی ہے چھک تیݙے درشن دی سک، ساکوں پاتی ہے چھک تیݙے درشن دی سک، تاہوں ماری ہے لمبی اݙاری۔ واہ، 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 واہ۔ تاڑی مارو بھئی، تاڑی مارو۔ ساݙے کرلاٹ سݨ وچھڑیاں کونجاں ہیسے۔ کیا بات ہے۔ مونجھ تیݙی مونجھائے ماہی مونجھیاں ہیسے، ساکوں پاتی ہے چھک تیݙے درشن دی سک، تاہوں ماری ہے لمبی اݙاری اساں۔ سبحان اللہ۔ مہݨے سٹھݨے تیݙے ناں دے ملدے ریہے، ساݙی حالت اتے لوک کھلدے ریہے۔ مہݨے سٹھݨے تیݙے ناں دے ملدے ریہے، ساݙی حالت اتے لوک کھلدے ریہے۔ کیا خبر ہے تیکوں کیویں تیݙے بنا اوکھی ہک ہک گھڑی ہے گزاری۔ کیا خبر ہے تیکوں کیویں تیݙے بنا اوکھی ہک ہک گھڑی ہے گزاری اساں۔ تے کول رکھ ساکوں آسوں تیݙے کم اساں، بݨ تے ٻانہے تیݙے رہسوں ہر دم اساں۔ پاݨی تیݙا بھریسوں اساں جیندے تئیں، ݙیسوں در تے تیݙے نت ٻہاری اساں۔ او کوئی تکلیف تیکوں نہ ݙیسوں اساں، ہر طرح دا تیکوں سکھ پڄیسوں اساں۔ فرض اپݨا سمجھ تے کریسوں تیݙی زندگی ساری خدمت گزاری اساں۔ کیا بات ہے استاد صاحب۔ او تیݙے قدماں دے وچ رہسوں تھی تے جھکے، چھوڑ ویسوں نہ در بھاویں ݙیسیں دھکے۔ دوست آہدا پیا میݙے یار کوں دھکے ݙیوݨ ݙے۔ دشمنا، میݙا دشمنا، میں تے صرف میݙے یار کوں دھکے ݙیوݨ ݙے۔ تیݙے قدماں دے وچ رہسوں تھی تے جھکے، چھوڑ ویسوں نہ در بھاویں ݙیسیں دھکے۔ تیݙا دیدار کر کر تے سوہݨا سڄݨ، تیݙا دیدار کر کر تے سوہݨا سڄݨ، رہسوں سکدیاں اکھیں اپݨیاں ٹھاری۔ واہ، واہ، واہ۔ تیݙا دیدار کر کر تے سوہݨا سڄݨ، رہسوں سکدیاں اکھیں اپݨیاں ٹھاری اساں۔ اور مہݨا سٹھݨا کنوں جڳ دے ݙردے نسے۔ سبحان اللہ۔ سول صدمیاں کنوں بازی ہردے نسے۔ ساکوں ہے ماݨ اپݨی وفا دے اتے، جھاڳ ویسوں اے نئیں ݙکھ دی واری اساں۔ کیا ݙسوں کیا کیتا ہے۔ او جیویں جڳ وچ سدا خوش ادا دلربا، جیویں جڳ وچ سدا خوش ادا دلربا، اے سخی ساکوں در توں نہ خالی ولا۔ قرب کر چا عطا سݨ ایہا التجا، قرب کر چا عطا سݨ ایہا التجا، ݙیسوں مخفی دعا عمر ساری۔ کیا بات ہے۔ ہݨ چند شعر خواجہ صاحب تہاݙی نذر ہن، سارے واسطے ہن، مومن مسلماناں واسطے، امام حسین دی شان دے۔ جی ہاں۔ حسین کوں خدا ݙتا بلند تر مقام ہے، حسین دین حق دا بے مثال ہک امام ہے، حسین دین دی بقا دا کیتا اہتمام ہے، حسین دین مصطفیٰ کوں ݙے ݙتا دوام ہے، حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے، حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے۔ حسین تے سلام پڑھ، حسین حق پرست ہے، حسین مئے رضا دی پی تے مست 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 ہے۔ حسین دے اڳوں کوئی بلند ہے نہ پست ہے۔ حسین کیتا دین دی بقا دا بندوبست ہے۔ حسین پاک تے کروڑ مرتبہ سلام۔ حسین کوں مراد ہے، حسین کامیاب ہے۔ حسین پچھلے زمانے دے، حسین بامراد ہے، حسین کامیاب ہے، حسین عاشقی دی سلطنت دا وی نواب ہے۔ حسین دا مقام تاں بلند بے حساب ہے۔ حسین دے ذکر دے وچ ٻہوں وݙا ثواب ہے۔ حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے۔ حسین دا ناں، ایندے تے میں شرط کیتا ہر مصرعے تے لفظ حسین دا آسی۔ سبحان اللہ۔ لفظ حسین، مطلب بے بہا تعریف ہے، لیکن لفظ حسین استعمال کرنا۔ حسین دا نہ چھوڑ در، حسین دا نہ چھوڑ در، حسین پیت پال ہے، حسین دے غلام کوں نہ مونجھ نہ ملال۔ بے شک۔ حسین حق دے نال حق، حسین پاک نال ہے۔ حسین دین مصطفیٰ دی بے مثال ڈھال ہے۔ حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے۔ اور شعر ݙیکھسو، حسین پاک نور عین ہے میݙے رسول دا۔ حسین پاک نور عین ہے میݙے رسول دا، حسین دا ہے ماݨ سئیں سیدہ بتول دا، حسین رازدار ہے وفا دے ہر اصول دا، حسین پاک رد ہے ظلم تے جہول دا، حسین پاک تے کروڑ مرتبہ سلام۔ اور حسین حق دا رازداں، حسین ڄاݨی ڄاݨ ہے، حسین ہر غلام دی رکھیندا خود سنڄاݨ ہے، حسین دے غلام کوں وفا دی ہوندی پاݨ ہے۔ حسین دے غلام کوں وفا دی ہوندی پاݨ ہے۔ حسین پاک تے خدا دے ہر نبی کوں ماݨ ہے۔ حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے۔ حسین حق دی ہے بنا، حق آکھے بنا لا الہ۔ حسین حق دی ہے بنا، حسین حق دا راز ہے۔ حسین دین حق دا بے مثال کارساز ہے۔ حسین دی حسینیت دا دائرہ دراز ہے۔ حسین پاک دے اتے تاں خود خدا کوں ناز ہے۔ حسین پاک تے کروڑ مرتبہ سلام ہے۔ ٹائم تھوڑا سی، جے 18 بند ہن۔